اے وہدا مارا جوائن کتا بلوچی راجی راہشون اور سی ای او ویژنری گروپ واجہ احمد اقبال بلوچ صاحبا۔ آئی گوما گپ و تران کنی اور معلوم کنی کہ آ اے ملاقات ءَ چو گندی، انچو کہ ما گندی کہ چین ءِ اور جو روس ءِ گوما جو ملاقات بوتا، آئی اثر یوکرینی جو استے وار ءِ سرا اور آئی سرا چی پیم اثر انداز بوت کننتے۔ السلام علیکم واجہ، درست چی ساری ءَ باز باز منتوار شمئے قیمتی وقت دیگ ءِ واسطہ۔ منتوار آں۔ جی۔ واجہ، شما اے ملاقات ءَ چو گندے کہ جو کہ ملاقات چینی صدر اور روسی صدر ءِ درمیان بوتا، ایشی ءِ اے ملاقات ءِ اثر چے کپنتے یوکرین ءِ گوں وار ءِ سرا؟ باز منتوار آں تئی۔ گپ ایشیں کہ رشیا جو استیں، اے یک سپر پاورے استیں۔ یک وقتے بوتا دو سپر پاور بوتگاں، یکے امریکہ بوتا، یکے رشیا بوتا۔ جی۔ پدا وقت ءِ گوما گوما رشیا پروشت، رشیا کسان بوت۔ و پدا امریکہ جو استیں، یک سپر پاورے پیما دنیا ءِ دیما بوتا۔ لیکن وقت ءِ گوزگ ءِ گونا گونا چائنا جو استیں، اپ کمنگ یک سپر پاورے جوڑ بیگ ءَ۔ تو ما ایشی ءَ چوش گنداں کہ یک اپ کمنگ سپر پاورے اور یک جو استیں سابق سپر پاورے جو کہ انگا بھی دنیا ءِ توکا وتی اثر ءَ ایر کنت۔ اے دوئینانی ملاقات یقیناً دنیا ءِ معاشی سرگرمیانی سرا، دنیا ءِ جنگ بندی ءِ سلسلہ ءَ، دنیا ءِ جو استیں دگہ معاملات ءِ سلسلہ ءَ مارا انچو گندگ کیت کہ یک نوکیں پیشرفت بیگ ءَ۔ جی۔ ایشی ءِ سرا ما تئی گوشداروکاں اے گوشگ لوٹاں کہ جو رشیا، چائنیز صدر ایں شی جی پنگ، ایشی ءَ ما گوستگیں 15 سال ءَ چہ اے صدر ایں، اے برے پدا ایشی ءَ صدر جو استے ایشی ءَ سلیکٹ کنگ بوتا یا ایشی ءَ آرگ بوتا۔ جی۔ ایشی ءِ جو ویژن ایں، آ ویژن ہمیش ایں کہ دنیا جو استے آ اکنامکس ءِ کپا بیتیں اور بزنس ءِ کپا بیتیں اور کاروبار ءِ تناظر ءَ بہتر بکاں۔ پرچا کہ دنیا ءِ توکا اکنامکس ءِ اور ریسورسز آنی جنگ ایں۔ کہ بالکل۔ کئی کرا گیس گیش ایں، کئی کرا تیل گیش ایں، کئی کرا انڈسٹری گیش ایں۔ تو اے جو ایشی ءِ کوشش ایں، چین ءِ صدر ءِ شی جی پنگ ءِ کہ آ شتا پوٹن ءِ گونا ملتا اور آئی ءِ گوما بڈے معاملات طے کتگی، تو آئی ءِ جو دنیا ءِ سرا فرق کپی، منی ذاتی مشورہ ءُ سوچ ءِ مطابق ہمیش ایں کہ جی۔ اے خوشائند گپ ایں۔ اے دو بالکل۔ سپر پاورانی ملگ جو استے نا، اے خوشائند گپ ایں۔ اور پدا ما اگر تاریخ ءَ چاریں تو تاریخ ءِ توکا چین ءِ جو استیں چوشیں جارحانہ مارا دنیا ءِ توکا آئی ءِ قدم جاہ نیایاں کہ دگہ ملک ءِ سرا قبضہ کنگ ءَ، دگہ ملک ءَ وتی فوج ءَ دئیگ ءَ یا آئی ءِ جارحیت ءِ سرا قبضہ کنگ ءَ۔ بالکل۔ ایون دو واجہ ما گندی چین ءَ یک ثالثی کردار ادا کو ایران اور سعودی عرب ءِ بھی نیاما۔ اور باز یک جنگی جاورانی نیمگا سعودی اور ایران بھی روگا بوتگا، لیکن اے جو ثالثی کردار چین ادا کو، آئی ءَ چہ بھی خطہ ءِ توکا امن جو استے اور بہتری اور دیمروئی نیمگا گام جنان بئیں۔ اے بابت ءَ شما چی گوشے؟ جی ہاں، بالکل، انی کمو روچ ساری ءَ اے بھی خبر باز یک بہترین خبرے۔ بچار ایشی ءَ چوش اے پیم چارگ لوٹی کہ دنیا ءِ توکا جو ریسورسز آں، جو کہ دنیا ءِ توکا جو قدرتی گواجن آں، آئینی سرا مختلف مختلف ملک نشتگاں اور آ وتی فائدہ ءِ واسطہ گواجنانا کارمرز کنگ ءَ، استعمال کنگ ءَ۔ جی ہاں۔ بلے گپ ہمیش ایں کہ کسی ءَ رسگ ءَ، کسی ءَ نہ رسگ ءَ، آئی ءِ وجہ چہ امن و امان ءِ مسئلہ جو استے گیش چہ گیش بئیگ ءَ۔ تو اے چینی صدر ءِ جو اسٹیپس آں، اگر ما اشانا چاریں، جو قدم زورگ ءَ، جو گام زورگ ءَ، آئی ءِ توکا ما ہمے گندیں کہ اے جو استے نا امن ءِ کپا مردمانا برگ ءِ جہد کنگ ءَ کہ بابا جنگ ءَ چہ ما در بیائیں، ما امن ءِ توکا بیائیں، ما کاروبار ءِ توکا بیائیں اور کمپٹیشن ءِ توکا بیائیں، پورا دنیا جو استے آ صنعت ءِ توکا جو استے نا تبدیل بہ بی، آ صنعت ءِ توکا اگر تبدیل بی تو ہر مردمی کرا آمدنی بی، ہر مردمی کرا پیسہ بی، ہما وقت مردمانی کرا زر اور پیسہ بی تو امن امان جو استے نا بہتر بی۔ اے یک عام یک فارمولہ استے۔ تو اے دوئیں کار جو استاں پریزیڈنٹ شی جی پنگ ءِ، اے باز اہمیت جو استاں حامل آں اور ما اے سمجھاں کہ ما اے سرپداں کہ آیوکیں روچ جو استیں، منی خیال ءَ بہتر بوان باں۔ جی۔ واجہ انچو ما گندیں کہ چینی صدر ءَ جب گپ و تران کتگ بوتا ماسکو ءَ، آئی ءَ ہمے گوشتگ بوتا کہ مئے ٹائز ءِ کوئی لمٹ نیست۔ چے آئی ءَ دفاعی نظام ءِ توکا بھی کمک کنگ ءِ روس ءَ اشارہ داتا؟ جی ہاں، بچا، جو دنیا ءِ توکا ما گوشگ ءَ نوکیں سپر پاور چین بیگ ءَ، آئی ءِ وجہ ایش کہ آئی کرا زر سجنا چہ گیش است انت۔ جی اور ہاں۔ آ جو است نا قرضدار بھی نہیں۔ نی یک ملک ءَ آئی کرا زر گیشاں، آئی کرا صنعت، کاروبار، اکنامک صحیح ہے تو آئی ءِ دست و بانزل جو است نا سک پرایاں۔ ہر یکے ہمے آفر کت کنت کہ ما ترا سپورٹ کناں، بلے منی وتی ذاتی گوشگ ہمیش انت، اگر چین دفاعی اندازہ یا کوئی فوجی ساز و سامانے بنائینی تو آئی ءِ نیت، مول و مراد ہمیش انت کہ وتی سیلف ڈیفنس یا ہما چین ءِ سنگتاں یا چین ءِ گون ہوار بئیگ ءَ آیانی سیلف ڈیفنس ءِ توکا استعمال بہ باں، نہ کہ جارحیت پسند سوچ بہ بیت۔ تو جی۔ اے ضرور ایشی ءِ یوکرین ءِ سر ءَ بھی ایشی اثرات کایاں۔ اور ما چونکہ چین ءِ مزاج ءَ یا چین ءِ طبیعت ءَ ما سرپد آں، ما وانگ ءَ آں، ما زانگ ءَ آں، ما گندگ ءَ آں، اسپیشلی شی جی پنگ ءِ ما گوستگیں بازیں سال ءَ چہ ایشی ءِ کارکردگی ءَ چارگ ءَ آں۔ اے تو من انچو محسوس بی کہ اے رشیا ءَ ہمے گوشگ ءَ شتگ کہ اے جنگ، اے جو مئے یوکرین والا مسئلہ سک زیادہ سنگین بئیگ ءَ، دنیا ءِ توکا گیس ءِ شارٹیج بئیگ ءَ یا دگہ بئیگ ءَ، ایشی ءِ آخر ءَ ایشی ءِ اثرات رشیا ءِ سرا بھی کایاں۔ جی ہاں۔ پرچا کہ دنیا یک گلوبل ولیج ایں، یک دنیا یکے میتگے، درا مردم نشتگاں ایشی ءِ توکا۔ تو اثرات درستانی سرا کایاں۔ تو ما سمجھاں یہ یک شریں بہتریں اندازے ءَ دیما روگے۔ واجہ شما اے سمجھے کہ وہدے کہ سعودی اور ایران ءِ نیام ءَ جب ثالثی کردار کامیابی ءَ چہ ادا کو چین ءَ، گڑا مئے گندے کہ امریکی وزارت خارجہ ءِ نیمگ ءَ چہ بھی یک بیانے آت کہ ما جو استے انڈیا اور پاکستان ءِ نیام ءَ ثالثی کردار ادا کت کنی اور یک پلیٹ فارمے آرت کنی کہ انڈیا اور پاکستان گپ و تران بکننت۔ شما چو سمجھے کہ اے وتی یک اثر و رسوخ ءَ برقرار کنگ ءِ واسطہ یک ناکام کوششے بوتا امریکہ ءِ نیمگ ءَ چہ؟ بچا، اے ہما مردم امن ءِ اور ثالثی ءِ اور مدد کنگ ءِ گپ کنت ایں، آئی ءَ من ذاتی طور پر پازیٹیو زوراں کہ یار شریں گپ انت، اے گپ اے ملک ءَ یا اے صدر ءَ اے گپ کتا۔ نی دنیا جو استے نا بدل بوگیں، دنیا آ وڑ پش نہ کپتا کہ ہما وقتا جو استے مردم یک دومی ءَ نزانتا۔ مرچاں انٹرنیٹ ءِ دور ایں، یک سیکنڈ ءِ تہا ہرچ خبرے، ہرچ ہبرے جو استے نا دنیا ءِ ہر جاگہ ءَ شنگ ایں۔ جی۔ مسائل درا ملکانی توکا استاں، اکنامک مسائل بھی استاں، پولیٹیکل مسائل بھی استاں، سجیں مسائل استاں۔ نی دنیا ہمے سرپد ایں کہ بابا نی جنگانا چہ جو استے نا فائدہ بیگی نہیں۔ ما اگر مسلسل اے جنگ کنان بہ کنیں تو مئی ہرچی، مئی عوام غریب بی اور مئی زر جو استاں آس ءِ توکا دوت بنا رواں۔ تو اے یک شاید یک انٹرنیشنلی یک فینومنے ڈیولپ بیگ ایں کہ آ اے نیمگ ءَ روگ ایں۔ ہنی تو بچار افغانستان ءَ 40 سال جنگ بو، آخر در نتیجہ چی درت؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ ارے کشمیر ءِ جو ڈسپیوٹ ایں، کشمیر ءِ جو معاملات استاں، آئی ءِ توکا پاکستان اور ہندوستان جو استیں، آ وتی وتی چوشیں کتا، بلے اکا وقت گوستا انگا تک اودے مردمان ہچ آسودگی نہ رستا۔ انچ دگہ دنیا تا بازیں مسئلہ استاں۔ جی، بالکل۔ بلے اگر اے مزنیں لیڈرز دنیا ءِ جو استاں نندا ثالثی ءِ گپا کناں اور یک دومی ءَ ملاقات کناں اور کوشش ہمے کناں کہ بابا اگر سعودیہ اور ایران ءِ درمیان ءَ اگر ایشانی صلاح اور یک ٹیبل ءِ سرا نندگ ءِ بندوبست بیتا تو ویسے باز مزنیں فرق ءِ مثال ایں۔ ایران جو استیں، آ شیعہ مسلمان ایں اور سعودی جو استیں، آ سنی مسلمان ایں۔ تو ایشانی واسطہ ہر وقت جنگ بوتا۔ تو اے نندگ جو استے نا دنیا ءِ واسطہ یا پاکستان ءِ واسطہ یا ہمے ہما ہر یکے ہما قوم ءِ یا مذہب ءِ منوگریں آنی واسطہ یک شریں گامگیجے۔ جی۔ جی، ایشی ءِ اثر شما واجہ پاکستان ءِ سرا چو گندے؟ جب پاکستان بھی ہمے دنیا ءِ یک حصہ ہی ہستے اور باز اہمیت داروکیں خطہ ہستے۔ جی۔ پرچا کہ مئی جو جیو پولیٹیکل کنڈیشن ہے، دنیا ءِ توکا باز کم ملکانی ہستے۔ ورنہ دنیا ءِ تہا بازیں ملک جو ہستاں نا، ڈیڈ لاک کنٹری، مطلب آیاں سمندر نہ لگی، کسی ءَ دگہ چیز نہ لگی، کسی ءِ کرا زراعت نے، کسی ءِ کرا جو ہستے کوہ نے، کسی ءِ کرا سمندر دریا نیستے، بلے پاکستان ایک جاگہ سی یک کنیکٹڈ ملک است، تو ایشی اہمیت سک باز ہے۔ اور دنیا نہ لوٹی کہ پاکستان جو ہستیں آ معاشی طور پر، معاشی حوالہ چہ بالکل تباہ و برباد بہ بی۔ پرچا کہ اگر معاشی حوالہ چہ پاکستان اگر تباہ بی، برباد بیتے تو آئی پدا اثرات جو ہستاں دنیا دگہ ملکانی سر لگا۔ اے 20، 22 کروڑ عوام ہے، 20، 22 کروڑ عوام ہے، اے پدا دنیا دگہ ملکانا رو، آئینی سرا زور کہتے۔ ہمشی ء گوشگ ہمے لوٹی کہ مردم جو ہستاں کوشش ہمے بکناں، جہد ہمے بکناں کہ وتی آمدنی ء ذرائع ء گیش ء چہ گیش بکناں، ملک بھی گیش بکناں، انڈسٹریلائزیشن بھی بی ادا، ادا کاروبار گیش بھی بی، ہما ملک ء کاروبار انڈسٹریلائزیشن گیش بھی، ہما ملک ء گڑا معاملات بہتر بیگ شروع بیاں۔ تو پاکستان ء یک باز امپورٹنٹ اور سجیں معاملات ء توکا پاکستان ء یقیناً فائدہ بیتے۔ بالکل، باز باز منتوار واجہ شمئے قیمتی وقت ء کے واسطہ۔ اور واجہ احمد اقبال بلوچ مئے گوما گپ و تران کنگ ء بوتا، شما اشکت آئی ہمے گو کہ جو اے ثالثی کردار ادا کنگ بیگ ء، اے بایدی کہ ما اشی پازیٹیولی بچاریں اور اشی بالکل مئے خطہ ء سرا بھی اثر کپی، مئے ملک ء سرا بھی اثر کپی۔ امن ایمنی جب تئی ارد گرد، تئی آس پڑوس بیتے، گڑا لوگے تہا ہم امن و ایمنی برجاہ بیتے اور ایشی ء اثر اے بیتے کہ ادا چہ مردم نرواں، دگہ ملکانی سرا بوجھ نہ بننتے اور جو امپلائمنٹ اے آ وتی ملک ء توکا بیتے اور اکنامکلی امپورٹنٹ، جو محکم اے آ، جو ضروری اے کہ مردم یا ملک جو بھی اسے اکنامکلی آ جو اسے محکم بھی بیتے۔ اور جو مئے ارد گرد ملکاں آ بھی نہ لوٹ کہ پاکستان ہچ وڑا جو اسے غیر مستحکم بھی بیتے اور اکنامکلی اسٹرانگ بھی بیتے۔ انو کہ جو ما گندی ملاقات بوتا شی جنگ پنگ صدر چائنا ء اور روسی صدر ولادیمیر پیوٹن ء، اے ملاقات ء مردمانی جو اسے انٹرنیشنلی یک باز مزنیں اہمیں جو اسے سٹیپ سمجھے گئے کہ یکے دا اکنامک ٹائز سر سائن کنگ بوتا اور شی جن پنگ ء نیمگا چہ جو اسے گپ کنگ بوتا کہ مئے اے ٹائز ء کوئی لمٹ نیستے۔